مرگا چپد عرصاں بگواری منا چی رسید مرگا چپد عرصاں بگواریت منا چی رسید سہ شام و پرساں اگاں آبداریت منا چی رسید کولی گو قربان دادی نہ بخشاتے زندہ منی کولی گو قربان دادی نہ بخشاتے زندہ منی گڈ مرگا پشومانی بیماریت منا چی رسید عشق سفر گونگری وگاں منگوازیں وتی حج و عمرہ بکنت نپلاں بیوانیت منا چی رسید مرکی تہاریں بچکندی جوریں مرازیتاں مرکی تہاریں بچکندی جوریں مرازیتاں زباداں گو قبرہ اگانی بمالیت منا چی رسید امروز حرکت بوھیر مہرانی کاسگ مدام امروز حرکت بوھیر مہرانی کاسگ مدام شیر و شکرنی شہداں شہاریت منا چی رسید مرگا چپد عرصاں بگواریت منا چی رسید سہ شام و پرساں اگاں آبداریت منا چی رسید